بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 23 تاریخ ہے اڄ محرم الحرام دی، 19 تاریخ ہے اڄ جولائی دی، 4 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک افسوسناک ڳالھ ہے۔ بدبخت پتر اپݨے 80، 85 سال دے بزرگ کوں فائر مار کر قتل کر ݙتے۔ ایندی کیا وجہ ہے، تفصیل ݙسیساں، کتھاں تھئے اے افسوسناک واقعہ۔ ٻیا کل سی سی ڈی دے حوالے نال گفتگو کیتی ہاسے۔ ہک سی سی ڈی بہاولپور دے وچ اڄ ٻیا شکار کیتے۔ اوندی تہاکوں میں جیلے ڳالھ سݨویساں، تساں شاباش ݙیسو سی سی ڈی کوں۔ اوں کنے پہلے میں ہک افسوسناک خبر تہاݙے نال شیئر ٻی کرݨ چاہنداں۔ او خبر اے ہے کہ پاکستان دی آبادی ہے 24 کروڑ۔ 24 کروڑ دے وچوں 2.5 کروڑ لوگ دماغی امراض دا شکار ہن، یعنی دماغ دا کہیں نہ کہیں حوالے دے نال انہاں کوں مسئلہ ہے۔ 24 کروڑ وچوں 2.5 کروڑ ٻہوں وݙی تعداد ہے۔ تے جیڑھے دماغی امراض دا علاج کریندے ڈاکٹر، اونکوں آہدن نیورالوجسٹ۔ نیورالوجسٹ جیڑھے ہن، او تہاݙے پاکستان دے وچ صرف 400 ہن۔ 400 ڈاکٹر کتھوں سنبھالے 2.5 کروڑ لوگیں کوں؟ پتہ اے تاں کائنی، کجھ اینجھے لوگ ہی ہوسن جنہاں دی حالی تک تشخیص نہ تھئی ہوسی، ہوسن او دماغی طور دے اتے انفٹ۔ اے تاں او 2.5 کروڑ لوگ ہن جنہاں دا رپورٹ تھی چکے کہ اے دماغ دے امراض دا شکار ہن، انہاں کوں دماغ دا کوئی مسئلہ ہے۔ ہݨ اے ݙوہیں ڳالھیں اڄ دی ویڈیو والیاں سݨسو، تساں انہیں کوں شمار کریسو دماغی پاڳلیں دے وچ۔ گزارش اے ہے کہ کوہ سلیمان تمن قیصرانی دا ہک علاقہ ہے، اتھاں ہک 80، 85 سال دا بزرگ ہے۔ شاید نال کجھ ایریا اینجھا جتھاں ہمسائے آ کریں بھیݙاں ٻکریاں چریندے ہن۔ پہاڑی لوگ دھاری پئے ہوندن، بھیݙاں ٻکریاں رکھی پئے ہوندن۔ اتھاں اے جیڑھا پتر ہا نا اعظم ناں دا، اے انہیں ہمسائیں کوں اتھاں بھیݙاں ٻکریاں نہ چراوݨ ݙیندا ہا۔ انہیں دے نال جھیڑا جھڳڑا کریندا ہا، شر فساد کریندا ہا۔ پیو ہا، بزرگ ہا، 80، 85 سال عمر ہاسی، سلیمان اوندا ناں ہا۔ اوں پتر کوں ٻلہا کریں سمجھائے۔ اوں آکھیا، ابا، ہمسائے ون، جے جانور آ کریں منہ وچ پا ویندن کوئی گھاہ دا تیلا، تیکوں کیا مسئلہ ہے ایندے نال؟ توں انہیں کوں بھیݙاں ٻکریاں اتھاں چراوݨ ݙتیاں کر، روز روز جھیڑے لا کھڑدیں، چنڳا نہیں لڳدا۔ اے ہمسائے ون، اساں انہیں دے نال گزارݨے، چنڳی ڳالھ نہیں۔ توں مہربانی کر، انہیں کوں بھیݙاں شیݙاں چراوݨ ݙتیاں کر اتھاں۔ اوں آکھیا، میں نہ چراوݨ ݙیساں۔ ایں ڳالھ دے اتے تلخی تھی ڳئی ہے۔ گن چاتی اسی، اے پہاڑیں دے وچ تقریباً ہر بندے کنے ہوندن پیاں۔ چا کریں اپݨے والد دا نشانہ گھن کریں اونکوں مار رکھیس۔ ہݨ کیجھڑی المناک ڳالھ ہے۔ پیو آہدا ہی تاں کوئی ایہو کجھ پیا ہا، صلح جوئی دا سبق ݙیندا پیا ہا، رل مل تے رہݨ دا سبق ݙیندا پیا ہا، کہیں دے نال جھیڑے جھڳڑے نہ کر ابا، اوکھا نہ تھیا کر، ایہو کجھ آہدا پیا ہا۔ ہݨ اوں پیو 80، 85 سال عمر گزاری ہے، آخر اوں اپݨا وسیب بݨایا ہوسی، وسیب دے لوگیں نال عزت و احترام نال او رہݨ چاہندا ہا۔ توں فساد گھتی کھڑا ہاویں، تیکوں روکیا ہیں ڳالھ کنے سی، فسادی نہ بݨ، ہمسائیں دے نال وڳاڑ نہ، چنڳا رہ ونڄ۔ اے بھلا کوئی ڳالھ ہئی؟ تیکوں پالیا ہوسس، تیکوں پروالیا ہوسس، تیݙے ڄاوݨ دے اتے پیو غریب خوش ہی تھیا ہوسی، لیکن تیں اوندا صلہ کیا ݙتے؟ تھوڑی جہیں توں تکرار جو تھئی ہے، پیو کوں فائر مار ݙتی۔ بھلا آہدے ایویں پن کہ او بدبخت پیو کوں قتل کر کریں فرار تھی ڳئے، لیکن کتھاں فرار تھیسی؟ آخر ہتھیں آ ویسی، قانون دا سامݨا کریسی، نہ تے پچھے سی سی ڈی کھڑی ہے۔ ہݨ اساں سی سی ڈی دے اتے اعتراض کریندوں، اے ایں پئے کریندن، اے اوں پئے کریندن، اے ماری ویندن سی بندیاں کوں۔ لیکن میں جیڑھی تہاکوں کہانی سݨویندا پیاں کہ بہاولپور دے وچ ہک شکار کیتے سی سی ڈی نے، تساں اے ساری ڳالھ سݨسو جیڑھے ویلے، تساں یقیناً شاباش ݙیسو سی سی ڈی کوں، کیونکہ ایسے لوگ بچ ویندن قانون دی نظر کنوں۔ ساݙے قانون ہن جیڑھے ملک دے، انہاں دے وچ اتنی سکم ہن پئے کہ اے شاطر لوگ جیڑھا ہے نا، نکل آندن کہیں نہ کہیں طرح۔ اے ولا ٻیا جیڑھا ہے شکار کریندن اور پیو ماء دیاں جھولیاں اجڑیندن۔ اے نوجوان دی شکل تساں ݙیہدے پیو۔ ایں بدبخت نے کیا کیتے؟ 6 سال دی ہک معصوم ٻال کوں بہلا پھسلا کریں قریبی کھیت دے وچ گھن ڳئے۔ اتھاں ونڄ کے اوندے نال زیادتی کیتی اس۔ زیادتی کرݨ دے بعد اونکوں مار سٹیس اتھائیں۔ ہݨ پیو ماء ڳالھے تھئے ودن، پورے وسیب وچ ڳلیندے ودن، ساݙی ٻال کیݙے ڳئی ہوسی۔ بالآخر ݙو ݙیہاڑیں دے بعد انہیں کوں او معصوم ٻال جیڑھی ہے کھیت دے وچوں ملی ہے، لیکن مردہ حالت دے وچ۔ انویسٹیگیشن کیتی ڳئی ہے، ایں ڳالھ کوں اڳوں دے اتے ٹوریا ڳئے۔ ثابت اے تھئے کہ ٻال دے نال زیادتی تھئی ہے، زیادتی دے بعد کہیں قتل کیتے اینکوں، اور اوں ڳالھ کوں ٹرینجے ٹرینجے ایں بندے دا سراغ جیڑھا ہے ملے پولیس کوں۔ ٻال دی لاش 2 ݙینہہ دے بعد ملی ہے، جیڑھے ویلے ثابت تھی ڳئے کہ اے بندہ ہے اے کم کرݨ والا۔ 12 گھنٹے لائن پولیس آلے اینکوں چا گھدے نے۔ 12 گھنٹے چاوݨ دے بعد پچھے میں متفق کائنی پولیس دے ایندے نال۔ او ہک روایتی کہانی ہے کہ اساں اینکوں گھدی ویندے ہاسے، اے ساکوں اوہا جاہ ݙکھالݨ ڄلدا پیا، جائے وقوع۔ ساتھی آ ڳئے نے چھڑاوݨ واسطے، انہیں فائرنگ کیتی ہے، ساتھیاں دی فائرنگ دا نشانہ بݨ کریں مر ڳئے۔ اے تے ہے ہک روایتی کہانی۔ بہرحال ساکوں ایندے نال اختلاف کائنی، کیونکہ 6 سال دا ہک معصوم ٻال، یار ہک غیر جو ہووے نا، 6 سال دے ٻال کوں ایں نظر دے نال نہیں ݙیہدا۔ اے دماغی مریض ہن، اے سائیکولوجیکل ایشو ہے انہاں دا۔ اس قسم دے لوگوں کوں میں تے انسان ہی کاؤنٹ نہیں کریندا، جیڑھے 6 سال دے ٻال دے وچ وی سیکس دی لذت ڈھونڈݨ دی کوشش کریندن اور انہیں دی زندگی وی ختم کر ݙیندن۔ او ماء، او پیو یا پورے وسیب دے ٻالیں دے اتے کیا امپیکٹ پیا ہوسی ایں سارے کم دے نال؟ میکوں دل دے اتے ہتھ رکھ کریں ݙساؤ، اگر تساں ٻالیں دے پیو ہیوے تے ایندے نال ٻیا کیا تھیوݨا چاہیدا؟ ایں ظالم نے جیڑھے پھل کوں مسلے، او تے والدین کوں ولا ملݨ ممکن کائنی، لیکن اے وی ہک انصاف دی شکل ہے جیڑھا انہاں کوں فوری طور دے اتے 12 گھنٹے دے اندر مل ڳئے۔ کجھ انہاں دا کلیجہ ٹھر پیا ہوسی۔ ٻی ڳالھ پولیس دی چلدی پئی ہے۔ اے میں تہاکوں ویڈیو دے وچ ݙسایا کہ 200 دے قریب مینہیں جیڑھے ہن، او ڈاکو جیڑھے ہن، او کھس کے گھن ڳئے ہن ڈیرے دے اتوں، ٻدھ سٹیا ہن ملازمیں کوں۔ پولیس کوشش کریندی رہ ڳئی ہے۔ ہݨ پولیس the version اے ہے کہ انہیں بندے سرنڈر کیتے، مویشی وی واپس کیتے نے، جیڑھے مالک کوں حوالے کر ݙتے ڳئن۔ تے اساں 4، 5 ݙینہہ دی محنت دے بعد اے کارنامہ انجام ݙتے۔ ہک ورژن اے وی ہے مختلف لوگیں دا کہ مذاکرات تھین، مذاکرات دے نتیجے دے وچ جیڑھا ہے اے مویشی واپس ملن، لیکن پولیس جیڑھی ہے او ٻہوں سارے بندے گرفتار ہی ݙکھیندی پئی ہے کہ انہیں بندیاں سرنڈر ہی کیتے، انہیں ساکوں مال مویشی واپس کیتن۔ بہرحال میں تہاکوں خبر دے ݙوہیں رخ ݙکھا ݙتن۔ اگر پولیس آلے اپݨی محنت جدوجہد دے نال اے مویشی واپس کروائن تے اے بگ اچیومنٹ ہے پولیس دی، پولیس کوں شاباش ہے۔ اگر ݙوجھی ڳالھ ہے کہ مذاکرات کیتن وے، مذاکرات دے وچ کجھ منݨا پوندے، پرلے منیندن جیڑھے ویلے او کجھ ڳالھیں اپݨی منویندے رہندن۔ اللہ ڄاݨے ہݨ تساں کیا من آئے ہو۔ بہرحال اے خبر ہے تہاکوں ݙیوݨی ہے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو۔ تہاݙے مال، رزق، جان دی خیر ہووے، جتھ وسدے پیو شالا خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔